Salut tout le monde, on a vu qu'on fait l'épisode Delta, on déroule les matrices particulières pour les sciences économiques. Donc, chapitre 2, deuxièmement, matrice particulière. Première partie, on déroule les matrices nulles. Une matrice n fois p est dite nulle si ses coefficients sont nuls. يعني واحد لا ماتريس n fois p يعني غير اللي فوق كولون إليت نول كتكون منعدمة سي كوفيسيون يعني المعاملة ديالها كيكونو نول اون لا نوت 0 ان بي او 0 ان بي كونت دونك باغ اكزومبل عندنا لا ماتريس هادي عندنا لا ماتريس هادي لي كوفيسيون ديالها سون نول دونك هادي سي اون ماتريس نول الوغ لا ماتريس لينيير une matrice ligne à 1 jusqu'à n ayant une seule rangée, donc une seule rangée, ou bien un seul ligne, est appelée matrice linéaire. يعني هذه اللي كان عندها واحد اللين صافي ولا un seul rangée. Donc la matrice colonne. Une matrice de A1 jusqu'à n ayant une seule colonne est appelée matrice colonne. يعني la matrice اللي عندها un seul colonne تابلي ماتريس كولون مثلا من واحد جوج ثلاثة أربعة إلى آخره. Matrice carrée. Une matrice ayant le même nombre de rangées et de colonnes est appelée matrice carrée. Et nombre de rangées est appelé son ordre. يعني واحد لا ماتريس باش نقولو عليها une matrice carrée خص يكون عندها nombre ديال لي رونجي كيساوي النومبر ديال لي كولون مثلا دو رونجي et دو كولون هادي ولا 3 رونجي 3 كولون etc. est appelé matrice carrée ou le nombre des rangées qu'on se met au ordre de la matrice. يعني نقولوا مثلا الماتريس A d'ordre 2 يعني عندها deux rangées deux colonnes. يعني نقولوا مثلا une matrice carrée A son ordre est égal à 2 يعني نقولوا عندها deux colonnes et deux rangées ou bien 3 colonnes 3 rangées etc. Par exemple, on a deux exemples ici. La matrice الأولى عندها un rangée, donc deux rangées et deux colonnes. Donc c'est une matrice carrée d'ordre 2. Ici, 3 colonnes et 3 rangées. Donc c'est une matrice carrée d'ordre 3, etc., etc. Une notation. On note MNR l'ensemble des matrices carrées d'ordre n à coefficient dans R. يعني كنسميوه MNR. هذا الرمز هذا هو مجموعة ديال لي ماتريس كاري يعني لي ماتريس كاري دوغدغ ان عندها لوغدغ ديالها ان يعني ان كولون اي ان رونجي ا كويفيسيون دون ار لي كويفيسيون ديال ار كينتميو ل ار. دونك لا نكملو الماتريس triangulaire inférieure. C'est quoi une matrice triangulaire inférieure? C'est une matrice carrée يعني هي une matrice carrée dont tous les coefficients strictement au-dessus de la diagonale sont nuls. يعني tous les coefficients strictement au-dessus au-dessus de la diagonale sont nuls. C'est-à-dire les indices I et G avec G supérieur, strictement supérieur à I sont nuls. Par exemple ici, on a deux exemples là. Donc c'est une matrice carrée ولكن c'est une matrice triangulaire inférieure. يعني عندنا كما قلنا les coefficients strictement au-dessus de la diagonale. La diagonale هو هذا diagonale يعني تيكونوا يعني هذوك لي هذا هو الدياغونال وهذوك لي coefficients strictement au-dessus يعني تيكونوا فوق الدياغونال تيكونوا كلهم نول. فهو l'autre exemple ها هو لو diagonal هما لي coefficients اللي كاينين au-dessus sont nuls. Donc la matrice triangulaire supérieure, c'est une matrice carrée dont tous les coefficients strictement au-dessous
de la diagonale sont nuls, c'est-à-dire les indices I et J avec G strictement inférieur à I sont nuls. يعني هادو لي كوفيسيون تيكونوا تحت من الدياغونال تيكونوا nuls. باغ اكزومبل هادو انا لي زيكزومبل هادو يعني ها هو لو دياغونال ها هو دونك ها هما لي كوفيسيون كيكونوا nuls. علاش نقولوا ماتريكس ترينغولير؟ بعدا عندنا هنا ان تريونغل، هنا عندنا ان تريونغل و لي كوفيسيون هادو اللي كاينين في التريونغل هذا سون nuls. Même chose ici. Donc, la matrice diagonale, c'est une matrice carrée dont les termes situés hors de la diagonale principale sont tous nuls. يعني حتى هي واحد لا matrice carrée بحيث les termes situés hors de la diagonale اللي كاينين برا ديال la diagonale principale sont tous nuls. يعني مثلا ليكزومبل هذا عندنا هو لو diagonal، هذه تنقولوا عليها ماتريس دياغونال. دياغونال يعني هذه سوا لي كوفيسيون اللي تيكونوا ستريكتومون او دسو ولا او دسو، يعني كلهم تيكونوا نول، يعني تيكونوا فوق من الدياغونال ولا تحت من الدياغونال خصهم يكونوا نول. عاد تنقولوا عليها ماتريس دياغونال. داكوغ. دونك غنديرو لا ماتريس سكالير، سي اون ماتريس دياغونال دون لي كوفيسيون دياغونال سون ايغو. يعني لا ماتريس سكالير هي واحد الماتريس لي دياغونال ولكن هذوك لي كوفيسيون دياغونال تيكونوا كيتساويو يعني سون ايغو. باغ اكزومبل هنا عندنا هاد لا ماتريس هادي سي اون ماتريس دياغونال، يعني عندنا لي كوفيسيون اللي كاينين او دسو لا دياغونال كيكونوا نول، ولكن هاد لي كوفيسيون هادو تا هما خصهم يكونوا كيتساويو. يعني هنا عندنا الفا كلشي لي كوفيسيون كيتساويو، يعني في هاد الحالة تنقولو هادي هي ماتريس سكالير. ميم شوز هنا هاد لا ماتريس هادي حتى هي عندنا دياغونال هاد لي كوفيسيون ديالو كلهم كيتساويو بي بي بي. دونك غادي نقولو عليها سيت اون ماتريس سيت اون ماتريس سكالير. La matrice identité, c'est une matrice scalaire dont tous les coefficients diagonaux valent 1. On note EN. La matrice identité d'ordre N. دونك هاد لا ماتريس هادي ايدونتيتي يعني واحد لا ماتريس سكالير، يعني بحال هكا، ولكن هاد لي كوفيسيون هادو كيكونوا كيساويو كلهم واحد، كنرمزو ليها ب اي ان. هادي لا ماتريس ايدونتيتي دور ان، يعني ان كيكون يعني من واحد حتى لان، يعني اباسيونال، يعني يمكن يكون واحد جوج ثلاثة أربعة ستة. هنا باغ اكزومبل هنا ها هي اي 3، يعني هاد لا ماتريس كاري عندنا هاد الدياغونال هذا كيساوي كلهم واحد، هنا حتى هي 4 ميم شوز. دونك l'égalité des matrices. Deux matrices A et J et B et J sont égaux si et seulement si elles ont même nombre de rangées et même nombre de colonnes. Et les éléments correspondants sont égaux. A et J est égal à B et J, quel que soit A et J. Par exemple, عندنا هاد لي دو ماتريس هادو يعني كيتساويو هاد الماتريس كيتساوي هاد الماتريس هادي، ولكن عندنا يعني هاد لي كوفيسيون لي كوفيسيون ديال هاد لا ماتريس كيساويو لي كوفيسيون ديال هاد لا ماتريس حتى هي. وعندنا لي نومبر دو رونجي، يعني عندنا 3 رونجي هنا، عندنا حتى هنا 3 رونجي. ميم شوز عندنا 3 كولون هنا، حتى هنا عندنا 3 كولون. دونك هنا نكونو سالينا الكور ديالنا، نتلاقاو في ليبيزود الجاي ان شاء الله. Bonne chance pour tout le monde.